بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھو، اے میرا اخلاقی فرض بݨدا ہے کہ اللہ پاک نے کیکوں کجھ پرسنل ریلیشن ایسے ݙتے ہوئے ہوندن جتھاں انسان اپݨی پی آر دے ریفرنس دے نال کم کڈھ گھندے۔ تے الحمدللہ پورے تونسے تحصیل دی دعائیں ساݙے نال ہن، میرے پیرنٹس دی، جیندے وچ عزیز و اقارب، انہیں دے میرے سارے، الحمدللہ اللہ پاک ساکوں کامیابی ݙتی ہے۔ اساں ایں بندے کوں الحمدللہ جنگل دے اوں علاقے چوں چا آئے ہیں جتھاں بندہ سوچ وی نہیں سڳدا۔ اساں کوئی تاوان نہیں ݙتا۔ اے مغوی ساݙا حافظ سلیم صاحب ٻیٹھے ہن شر قوم دے ڈاکوئیں دے کولوں۔ ول شر قوم دے سردار ہن، سردار شیر یار خان۔ اساں انہیں کوں ونڄ کے ریکویسٹ کیتی ہے، ول انہیں اپݨے شر قوم دے جیڑھے وی ہن، جنہیں کولوں حافظ صاحب ٻیٹھے ہن، تے انہاں نے میکوں اے چوا کے ݙتے، فری آف، کوئی وی ایندے چ انہاں نے پیسے وغیرہ نہیں کیتے سارے۔ میں پنݨا ہاں دعائیں دا سئیں، میکوں کریڈٹ دی یا انہیں چیز دی ضرورت ہی کائنی۔ ہݨ وی تساں اتھاں موجود ہو، میں کہ میڈیا والیں کوں کائنی ڈیمانڈ کیتی نہ پہنچاواں، سمپل اپݨی ہک گاݙی تے پہنچاوݨ آیا، تیکوں گھر تک پہنچاوݨ ویندا پیا، میرا اخلاقی فرض آئی، نہ کہ میں اپݨے آپ کوں کوئی شو کرݨ چاہنا، نہ میں اپݨا ثواب جیڑھا ختم کرݨ چاہنا یا گھٹ کرݨ چاہنا۔ اساں سارے علاقیاں دا شکریہ ادا کریندے ہیں، سب دا بھئی جیڑھا نا ساݙے خصوصی جیڑھا نا سردار عثمان خان جعفر نے ساݙے جو کیتے، اور اوندے دوست احباب کلیم اللہ خان کورو دے رحمانی، حاجی منظور خان، حاجی الیاس خان، اور جتنے دا احباب دا مقصد تعاون ہن، دعائیں ہن انہاں دے نال، اور سردار صاحب دے دوست بھائی، بھائی الطاف خان، محمد سجاول خان، اور جتنے جتنے ہن، سب نے جیڑھا نا سردار صاحب نے رہائی کرائی ہے، اللہ پاک نے کیتی ہے۔ اساں سب دا مشکور ہیں، سب علاقیاں دا سب دا شکریہ ادا کریندے ہیں۔ ساݙے کول الفاظ کائنی نے، بہت تعاون کیتے، دعائیں دا سب چیز۔ ولا ݙاڑھی وی کٹا گھدی نے، مقصد بڑے ظلم کیتے نے۔ شر قوم ہے جی، روز کٹیندے ہن۔ شر قوم ہے، شر دا سردار ہے۔ تے ساݙے سردار عثمان خان جعفر نے انہاں کوں فون کیتے، جیڑھا تاں انہاں کوں آکھے نے ساݙا بندہ ݙیو، پھر انہاں نے جیڑھا تاں بندہ ݙے ݙتا۔ اساں یعنی غار چ رہ ڳئے ہیں، مقصد بند کوٹھی وچ اساں ݙینہہ کائنی ݙیہدے ہاسے، یعنی دریا ہن، سمندر ہن، مقصد انہاں دے پار کر کے نے ساکوں سردار صاحب تائیں پہنچا ݙتے۔